تنهنجي پيء جو تڪڙو فيصلو منهنجو سر ضرور کڻندو ڌيء. هي صرف بابا جو فيصلو نه هيو امان، تو به ته زور رکيو هيو. مون تنهنجي پيء کي اهو زور ته ڪونه رکيو ته تون ڇڪي هلي اسان کي موت جي منهن ۾ ويهار. ان ڳالهه کان مان توکي ۽ بابا کي پهريان ئي خبردار ڪيو هو ته ريگستان کان ٽپڻ مشڪل آهي. پر بابا جو ۽ تنهنجو ڪيل فيصلو ۽ جهيڙو گذريل وقت ته ڪونه موٽائيندو نه. هاڻي اچي بابا ته توهان ٻئي ويهي ٿڌي دماغ سان فيصلو ڪيو ته اڳيان هلڻو آهي يا پوئتي واپسي موٽڻو آهي. هاڻي اهو فيصلو تنهنجو پيء ڪندو امان. مان اهو فيصلو تنهنجي پيء تي ڇڏيان ٿي. جيڪڏهن نه مون اهو فيصلو ڪيو ۽ ان طرف هلياسين ته سڄو مسئلو منهنجي مٿان اچي ويندو. ان ڪري جيڪو فيصلو تنهنجو پيء ڪندو ان طرف هلنداسين. رڻ ۾ ته رولي ڇڏيو اٿئي. خبر ناهي ته هاڻي ڪهڙو فيصلو ڪندو. ٻئي سوچيو امان، ٻئي سوچيو. جنهن ۾ ڀلائي هجي نه اهو ئي فيصلو ڪجو. مصيبتون ته اسان کي وڪوڙي ويون آهن نه امان. واپس هلنداسين ته اتي به ته بک ٿي پئي واڪا ڪري. اڳتي هلڻ جي ڪا به خبر نه آهي ته اتي وقت ڏکيو گذرندو يا سکيو. مصيبت ۾ اچي ڦاٿا آهيون. امان، جيڪڏهن اسان شهر هلون، ڇا تون اتي پنهنجي پٽ پاڏي کي ڳولي سگهندينء؟ شهر ته سمنڊ آهي امان. پر خير! اتي پاڏي کي ڳولڻ ناممڪن ناهي. امان، هن جو مقصد ته اهو آهي ته اسان جي ڪا به منزل ناهي. گهران ته نڪتا آهيون، پر اسان کي اها خبر ناهي ته اسان کي ڪيڏانهن وڃڻو آهي. امان، هي آهي مور. ڏڪار سٽيل علائقي جو ماڻهو آهي. شهر ۾ رلندو پيو اٿئي. ۽ منهنجي گاڏي سان اچي ٽڪريو. پوء مان هن کي هتي وٺي آيس ۽ هتي هن کي مون نوڪري ڏني آهي. پپا، اهو ته تمام بهترين ڪم آهي. هنن غريبن کي ڪم به ملي ويو ۽ رهڻ لاء ڇت به. پر منڊم، مان هتي ڪم ڪونه ڪندس. جڏهن اسان جو ڪاڇو وسندو ته مان هتان هليو ويندس. توکي ڪير به نه روڪيندو. جڏهن به توکي دل چوي نه ته تون هليو وڃجانء. جڏهن مون کي پگهار ملندي نه پوء مان هتان هليو ويندس. اسان جي ويڙهي ۾ تمام گهڻو ڏڪار ٿي ويو آهي. تي هڪڙو ويلو کائن ٿا، هڪڙو ويلو ويهن ٿا ۽ مون کي پگهار ملندي نه پوء مان سڀ پئسا اوڏانهن کڻي ويندس. هاڻي ته انهن وٽ ويلي کائڻ جيترو به ان ڪونه هوندو. ڇا سڀئي اتي بکون ٿا ڪاٽين؟ نه نه منڊم، هتي شهر ۾ نه وسايو، پتاڙو، لولو، پاڏو، گونگو هتي سڀ ڪمائڻ آيا آهن. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.